سلام متابعي القناة، تلاميذ السنة الخامسة ابتدائي، سوي لي بيانفوني دون فوتر شين فلوغ ايديكاتور. اوجوردي اون فا فوار لو بروغرام دو لا فيزيت. بروغرام دو لا فيزيت يعني برنامج الزيارة. او ميزي دي زانيمو، او ميزي دي زانيمو بروغرام. مركلودي 20 فيفري اريفي ا 11 اون تراموي. Deux heures visiter le musée pour voir les animaux étranges comme les hiboux, l'ours et l'hyène à l'aide de guide. 13 heures déjeuner à la plage. 15 heures retour à la maison. Au musée des animaux, يعني في إلى متحف الحيوانات. Programme le programme mercredi 20 février. arrivé à 11h يعني الوصول على الساعة 11. en tramway في الترامواي 2h يعني 12 ساعة 12. visiter le musée pour voir les animaux étrangers يعني زرنا المتحف pour voir لمشاهدة ولا لرؤية الحيوانات الأجنبية ولا الغريبة comme le hibou, l'ours et l'hyène à l'aide de guide بمساعدة المرشد. 13 اور ديجوني على بلاج يعني الغداء على الشاطئ. 15 اور روتور على ميزون العوده الى البيت. هذا هو برنامج الزياره. لا فيزيت دو ميزي ناسيونال دو سيرتا. لا فيزيت دو ميزي ناسيونال دو سيرتا بروغرام مركودي 2 فيفري اريفي ا 10 اور اون بوس. 2 heures, nous visitons le coin des tableaux. Le guide nous accompagne. 2h30, nous rencontrons un sculpteur qui nous montre 6 sculptures. 13h, nous déjeunons au jardin du musée. 16h, nous retournons à la maison. La visite du musée national de Sirta, يعني زيارة المتحف الوطني Sirta, qui se trouve à Constantine, موجود في قسنطينة. Programme, le برنامج, mercredi 2 février, arrivé à 10h, يعني وصلنا على 10. En bus, في البيس. 2h, nous visitons le coin des tableaux. على 12, شفنا ولا زرنا, le coin des tableaux, تاع اللوحات. Le guide nous accompagne, المرشد رافقنا. 2h30, nous rencontrons un sculpteur, يعني التقينا بنقاش, un sculpteur, ولا نحات. كي نو مونتخ سي سكيلبتور لي نعتنا يعني لي سي سكيلبتور يعني ان النحوت تاعو. 13h نو ديجونو او جاردان دو ميزي يعني تغدينا في الجاردان تاع المتحف. 16h نو روتورنو ا لا ميزون عاودنا رجعنا الى البيت. فيزيت دو ميزي دي بوزار. Visite du musée des Beaux-Arts. Aujourd'hui, je visite le musée national des Beaux-Arts avec mes camarades. Nous arrivons au musée à 8h. Nous visitons les coins du musée. Le guide et la maîtresse nous accompagnent. Je vois de magnifiques tableaux et de belles statues. Nous déjeunons dans le jardin du musée à 17h. Nous retournons à la maison. Visite du musée des Beaux-Arts, يعني زيارة المتحف الفنون الجميلة. Aujourd'hui, اليوم, je visite le musée national des Beaux-Arts, يعني زرت المتحف الوطني للفنون الجميلة. Avec mes camarades, يعني مع أصدقاء زملائي. Nous arrivons au musée à 8h. وصلنا إلى المتحف على الساعة 8. نو فيزيتون دي كوان دو ميزي زورنا كل أركان المتحف. لو غيد إي لا ميتريس نوز أكومباني المرشد والمعلمة نوز أكومباني يعني رافقونا. جو فوا دو مانيفيك تابلو يعني شاهدت لوحات رائعة. إي دو بيل ستاتيو
تماثيل جميلة. نو ديجونو دون لو جاردان دو ميزي، يعني تغدينا في الجاردان تاع الحديقة تاع المتحف. أ 17 نو روتورنو على لا ميزو، يعني عودنا رجعنا إلى البيت. هادو تحفظوهم باركور باسكو أكيد راهم يجيكم في الامتحان. تحفظوا عدة نماذج و فيزيت دي بو ميزي دو بوزار، ميزي دي زانيمو، فيزيت دو دي ولاية دو لا دو دي بي، بار اكزومبل فيزيت دو كونستانتين، فيزيت دالجي دو الجي، فيزيت دو سيتيف اكسيتيرا. هادو تحفظوهم باسكو يجيو راهم يجيكم في الامتحانات. Visite du musée du Mujahid. Mujahid. Visite du musée du Mujahid. Pendant les vacances, mes camarades et moi visitons le musée du Mujahid qui se trouve à Alger. Nous arrivons au musée à 9h. D'abord, nous visitons le couloir des tableaux et des photos des Mujahidines. Ensuite, à 10h, le guide nous accompagne pour voir les vêtements et les armes de nos martyrs et d'autres objets de valeur. Enfin, nous retournons à la maison. Je suis très heureux. Je suis très heureux. Visite du musée du Mujahid. يعني زيارة متحف المجاهد. Pendant les vacances, أثناء العطلة. Mes camarades et moi, زملائي وأنا, visitons le musée du Mujahid, يعني زرنا المتحف المجاهد, qui se trouve à Alger, اللي راه موجود يوجد في الجزائر العاصمة. Nous arrivons au musée à 9h, وصلنا على التسعة, الساعة التاسعة. D'abord, أولا, nous visitons le couloir des tableaux. شفنا زرنا الكولوار تاع اللوحات. إي دي فوتو دي مجاهدين, وصور المجاهدين. Ensuite, يعني بعد ذلك, ولا ثم, à 10h, le guide nous accompagne pour voir les vêtements et les armes de nos martyrs. يعني لو غيد رافقنا بور فوار لرؤية لي فاتمون اللي هي ملابس اي لي زارم واسلحة دو مار دو نو مارتير تاع الشهداء تاعنا اللي كانوا يستعملوهم اي دوتر زوبجي دو فالور واشياء اخرى ذات قيمة. اونفا واخيرا نو روتورنو ا لا ميزون, رجعنا الى البيت. جو سوي تري زورو, يعني انا فرح جدا. كانت هذه نماذج تاع فيزيت دو لا فيزيت ولا بروغرام دو لا فيزيت. لازم تحفظوهم باركور وتحفظوا عدة نماذج باسكو اكيد راهم يجيكم في هذا الفصل في أسئلة الامتحان تاع الفصل الثاني. ميرسي دو نو زافوار سويفغ, وما تنساوش بارطاجو القناة باش يوصلكم كل ما هو جديد, وما تنساوش اللايكات اللايكات, ديروا نجام ولي كومونتير, ونلتقي في موعد آخر. مرسي.